Дёро назик боз завқам омад аз пешами дарахт гузашта ман ба навор гирам ҳаминро боз. Bu 3, bu 4, hepsi açık. Bak, bu hepsi açık. Evet. Çi hisob kadashtас? Bu hepsi açık. Ҳамаш кушода, ҳа? Bu hepsi açık. Ягон та вақтам надорад мегӯ. Ҳамаш кушода шудаги. Ҳамаш кушода шудаги. ан ин кас акай Мунаввар ташкилкунандаи ҳамин кор маро ба ҳамин ҷо овардан. худо хоҳад анами акай Мунаввари мо ташкил мекунад ниҳолашро ба Тоҷикистон ба ман дастрас мекунад ва шумо аз ман харидорӣ мекунед. ба воситаи ман аз акаи Мунаввар аз ҳамин Ҷалолбой харидорӣ мекунед. акун Ҷалолбой, шумо гӯед ки вақте ки фурӯхтед, мисол мегирем дар Тоҷикистон, чӣ кафолоташ аст? Şimdi Türk Toçaları Antep fıstığına verdiğimiz bütün fidanların hepsi garantilidir. Eğer ki kuruyan olduğu sürece tekrar yerine ekstra geri fidan veriyorum. Senede de 2 defa sürekli kontrola geleceğim. Her zaman da bir sorun olduğunda hepsinde tamam. Ha, این کس میگوید که اگر از من گرفتم گارانتی من همین که میگوید یک دونش اگر خوش شود من جوش به جو میتیم. خوش شود یا نه سبزد؟ نه سبزده یعنی. نه شکفت. من جوش به جو میتیم. اول سبزد و بعد خوش شود این عیبی نه. پرابلم اینه که بعد میگوید که هر سال من 2 بار تاجیکستان میرم میگوید 2 بار میرم کدومشون با آدمی که از ما گرفتگی چی مصلحت در کار باشد سوالشون تغییر میگیرم من سوالشون میتیم جواب میتیم خیلی که مشکل ها برات با واسطه تلفن من دستگیری میکنم چیزای اگرنامه میتیم میبینیم میگوید چه که مای باشد من گارانتی هم خود دادم میتونم. Her zaman sorun olduğunda ben giderim. هر وقتی کدام مشکلی شود از من پرسید من ان شاء الله حل میکنم همین چیزا. Tojikiston از حساب خریدارا میرن از حساب خودش اینجا اونجا سوال میبرد. Sen Tacikistan'da seni hesaptan gelirsen ya ki ular uçak bileti alacak mı? Çok zarar olursa ben de alır, onlar da alır. Fark var mı? Peki eğer onu بسیار zarar کشن من بس حساب خودم میرم. اگر که بسیار سخت میکشته باشن، زیاد میکشته باشن. نه اگر که برای مصلحت روان و ضرر هیچ کاری نکشد از حساب همون آدمو پول جمع میکنن میبرن. 15 کار شونگا $100 پارتونگا خودش این رفت میره. رحمت. هیچ گپ نه. همه آدمایی که باغای گکتر کنن اگر هیچ گپ نبوده از $100 پارتفتن. همدیران عزیز از این باغ نوار رو من با آخر میرسونم. باز دیگر باغش میرویم. منم پیسته برای من درخت مونده بودن من حتما باوری باید میکردم و باوری هم کردم که پیسته بهترین بود است در اینجا. انا همدیران عزیز کلان پیسته چند مرتبه شکسته نشان دادم. من با من شکسته نشان میتیم و شما علاقه پخته رسیدگی دیدید پیسته خندانه دیدید شکفته است دویمش شکفتگی سومش شکفتگی هر سه شکفتگی سه تا گرفتم سه تا هم شکفتگی یک تا بونا گوید آرش میکنه دو تا و اینش سه تا دیدید سه تا گرفتم سه تا شکفتگی و گمونم همش میشکفد اینا بریون هم نمیکنن بریون با نمک برای خوشتم شدنش میکنن. همدیاران عزیز باور کنید قد کردن نوار رو دستم نرفته است که همین رو چقدر بهترین پیسته ها چقدر میخوام که شما تماشا کرده شینید. همدیاران عزیز برای شما کمر خدمت بر بستیم راه های دور آمده عذاب کشیدیم. شما همین درخت رو خریداری کنید. البته از این فایده به دست میبرید چون که 1 کیلو پیسته که $10 باشد در وطن ما هم $10 میشود. در وطن ما با از اینجا قیمت‌تر است و شما به نهایت از این فایده کلان به دست میبرید. تل و تپه های بیکار خوابیده بسیار است. التماس کمتر صرف کنید و با خود پیسته بنیاد کنید. در پناه خدا باشید.